soi-disant les plus proches صحاب تاع زياد الله يرحمه. اليوم رانا justement on remercie l'initiative du CCA qui a été représentée d'abord par son président, par les deux représentants que vous êtes. Juste pour vous dire que nous avons été émus par l'aide et le rapprochement تاع الجالية الجزائرية زعما sincèrement من نهار الحدث من نهار اللي تقاس المرحوم لليوم jusqu'à maintenant toute la journée même parfois la nuit il y a des familles اللي ما حبسوش femmes et hommes ما حبسوش pour le soutien moral et même financier auprès de la femme du défunt. On a été sincèrement et profondément touché par هذا le rapprochement تاع الجالية في محنة كيما هذه وين sincèrement la femme elle s'est sentie au moment du choc elle s'est sentie seule ومع الوقت à partir de la première journée والله العظيم غير يعني تخفف عليها الضغط بزاف بلي فيزيت تاع لي فامي والاعانه تاعهم يعني ne serait-ce que moral والله العظيم quand elle voyait des gens qu'elle n'a jamais connus qu'elle n'a jamais vu جاو عندها للدار ils l'ont visité ils l'ont soutenu moralement زعما sincèrement هي بروحها ريحت elle s'est vraiment réconfortée المرحوم. اليوم رانا مجمعين هنايا سور لينيسيا ابري لو ديسي تاع خونا وصديقنا زياد بوزيد ربي يرحمه. كلكان اللي عرفتو في الجزائر قبل ما نجو لهنايا خدمنا اونصومبل بوندون بريسك اون ديزان داني افون دو فينير ايسي. دونك كيما قال مون صاحبي جوست افون الحمد لله نو ريميرسيون toute la communauté algérienne qui a démontré un grand élan de solidarité avec la famille de le défunt Rabbi Yarhamou. Nous avons été, ça nous a donné très chaud au cœur de voir autant de monde, que ce soit les Arfouch, les Arfouch. Ils sont venus soutenir sa famille moralement, financièrement. Alhamdoulilah, maintenant sa femme se porte bien moralement. Après tout ce qu'elle a vu, ça nous a fait chaud au cœur. Maintenant, notre priorité, Inch'Allah, c'est d'envoyer rapatrier la dépouille le plus tôt possible, Inch'Allah, le mardi. Vous allez en famille Inch'Allah, toute la famille تروح. Donc, باش يكون في علمكم إن شاء الله صلاة الجنازة تقام في لايس كيو بعد صلاة الظهر ومن ثم بإذن الله la dépouille sera acheminée directement للمطار. Donc, nous appelons un élan de solidarité pour venir en aide à cette famille, sachant bien que dans cette famille qu'il y a un enfant autiste. Et ce qui est important, ce n'est pas ce qui se passe maintenant, parce que alhamdoulilah, on est tous là. C'est ce qui va venir après, parce que c'est une famille qui a besoin d'aide. Il faut que ces enfants, Inch'Allah, ils kibrou dans de bonnes conditions, et nous sommes tous là pour l'aider. Donc nous lançons un appel à votre générosité. Toute personne qui a quelque chose à donner à cette famille, qu'il contacte le CCA. عطال رمضان الأخ زياد بوزيد الله يرحمه ويوسع عليه، وكان صديق قديم على كل حال، تعرفنا في الجزائر صافي مدة قبل ما نجو لهنايا، وكي تلاقينا لهنا تاني كان عندنا تاني الحمد لله علاقات تاني حميمة معاه. وشي دوك لي صرا لو درام كي سي برودوي فريمون il laisse je pense personne indifférent à ça. ونشكروا كل الجاليه الجزائريه والمغربيه والتونسيه كاع الناس اللي يعرفوه سواء من قريب ولا من بعيد، يعني كاع تلموا و ils ont donné vraiment un grand soutien surtout pour sa femme et ses enfants. يعني كانوا واقفين معاه فريمون، محنا كانت صعيبه عليها، والحمد لله دوك الامور بدات تستقر عليها شويه، وان شاء الله نكملوا هذا المشوار دون فاصون باش نعاونوها اكطويلمون، وباش ان شاء الله
يوفقنا ربي ان شاء الله نبعثوا لا ديبوي تاعو للجزائر، حتى الاهل تاعو ان شاء الله راهم يستناو فيها فريمون في حرقه. وحاجه اللي قدرت اني نقولها اون بليس سي كو لا شوز لا بلوز امبورطونت سي ابري ما ينتهي هذا لو دوي اللي رانا عايشينو اكتويلمون، سي كون فا بونسي ا سا فام اي ا سيز انفون، c'est-à-dire que plus tard vraiment ils auront un besoin un aide. بالشيء هذا جوستومون بالميساج هذا نشكروا السيسيه هذه اللي جاو يعني باش يديروا لو ليان اونتر لا فامي لا كوميونيتي اون جينيرال. عبد المجيد صاحب زياد ما بارتي من 2003 انا صاحبه هنا في كندا اي شوي دوفني اون بيرسون تري تري بروش ليه هو والعائله ديالو. وكما قالوا هاد يحيى وعمر ورمضان يخص ان كاتريام يخص ان سانكيام. C'est un très très bon ami à lui. واسمه جدو عمر او خاصنا مي نو كومونيك توجور كومونيك توجور افيك نو او خدام اير ربي يحفظو بصح زوجتو اي توجور بريزونت لهنايا معنا كل يوم راك فاهم. ولازم نقول واحد الحاجه تري امبورطونت نهضر على زياد خونا زياد يا اخي اقسم بالله الله يعمر هذا كما يقولوا المغاربه راك فاهم. انسان تري جونتي تري بولي رجله مع شغل يوقف مع كاع الناس ودائما مع الحق ويحب الله والرسول ويا بيان سور يحب ولاده ويحب مرته وحنا نحبوه هو يحبنا وربي يرحمه وربي يهنيكم وبارك الله فيهم تانيك على الجزائر بارك الله فيهم على الجاليه الجزائريه والتونسيه والمغاربيه بيان سور ربي يحفظهم باسكو يبارتيسيب وجاو وعظموا الاجر ويزيتي تري جينيرو تانيك وربي يحفظكم. شكرا يعطيك الصحة. بارك الله فيك. رانا وصلنا شفتوا الشهادات الحية تاع الصديق تاع المرحوم الأخ زياد. إذا نظن كل شيء دروك المعلومات راهي عندكم. إذا أولا نشكروا الجالية الجزائرية والمغاربية بصفة عامة على أنها وقفت جنب إلى جنب مع عائلة الضحية. ولكن المشوار مازال طويل والمشوار المساعدات مازال طويل. يوم الثلاثاء إن شاء الله يعني بعد حوالي يومين سوف تنقل الضحية إلى أرض الوطن إلى الجزائر. سوف تقام صلاة الجنازة يوم الثلاثاء بعد صلاة الظهر في المسجد المركز الإسلامي الكيبيكي الموجود في سالورون مع شمال لافال هنا بمدينة مونريال. العائلة محتاجة إلى دعم أي نوع كان من الدعم، وبالتالي المركز الثقافي الجزائري فتح أبوابه لكل الجاليات ليس فقط الجالية الجزائرية، لكل من أراد أن يقدم ويساهم ويشارك ويتضامن مع هذه العائلة. فالمركز الثقافي الجزائري هنا بمونريال الأبواب مفتوحة للجميع. وضف إلى ذلك يعني وضعنا على موقعنا كيفاش يعني الإنسان قد يساهم يعني من بيته، يعني بلا ما يتنقل إلى عين المكان إلى مقر المركز، فقط من بيته يعني قد يساهم عن طريق الباي بال. ما بقى لنا الآن إلا يعني نروح مباشرة وننفذوا مباشرة خطوات العمل باش يعني نكونوا يعني كما نقولوا حنايا يعني بالسريع باش نخفوا شويه الجرح على هذه العائله اللي مستحيل وغير ممكن نخلوها وحدها. شكرا وسلام.